ایک تاں میاں شبیر علی قریشی کھڑے۔ بالکل۔ حق ہے، حق۔ صحیح پڑھی۔ باقی دوستو، ساݙے ایم این اے دے کم تساں ݙٹھن۔ اڄ تک ساݙے کولوں ایم پی اے دی سیٹ کیا نہیں، 85 توں ہنجرا بݨدے ہن۔ اس توں بعد پچھلی دفعہ ساݙے علاقے دے لوکیں اشرف رند کوں موقع ݙتے کہ ساݙے غریبیں اچوں ہے، ساݙا ہمدرد بݨسی۔ پچھلی دفعہ تساں لوکیں اشرف رند کوں بھاری اکثریت نال کامیاب کرایا ہئی کہ ساݙے غریبیں دا دفاع کریسی، ساݙے غریبیں اچوں ہے، ساݙا تحفظ کریسی۔ لیکن سݨدے ہاسے کہ او ہنجراویں دا شاگرد ہئی، ایں دفعہ او ہنجراویں دا استاد بݨ کے ݙکھا ݙتے۔ اوہا کرپشن، اوہا پٹواریاں کولوں منتھلیاں، اوہا سرکاری زمینیں توں بتھے، اوہا ملتان کوٹھیاں، دبئی کاروبار۔ جیڑھلے توں الیکشن لڑدا پیا ہاویں 2018 دا، تے اپݨے پمپ گروی رکھوائے ہن۔ اڄ تیݙے کولوں کروڑیں تے اربیں روپے دی مݙیاں کتھوں آ ڳئن؟ ساکوں جواب ݙے توں۔ اور دوستو، جیڑھا ایں ظلم کیتے، مشکل وقت اچ جیڑھلے ساݙے قائد عمران خان کوں ضرورت ہئی، اے کروڑاں روپے گھن کے اپݨا ضمیر ویچ کے لوٹا بݨ ڳئے تے حمزہ شہباز دی جھولی اچ ونڄ ڳئے۔ انہیں لوٹیں کولوں تساں 8 فروری کوں ضرور جواب گھنݨے۔ باقی بھراوو، عمران خان صاحب 70 سال دا بزرگ اڄ تہاݙی خاطر جیل اچ ہے، تہاݙی جنگ بھڑدا پئے۔ او نہ جھکے، او نہ وکے، او نہ اپݨی قوم کوں جھکݨ ݙتے۔ اور عمران خان دا قصور ایہا ہے کہ او غریب کوں صحت کارڈ ݙتے۔ عمران خان دا قصور ایہا ہے کہ او امریکہ دی غلامی قبول نہیں کیتی۔ اور عمران خان دا قصور ایہا ہے کہ او آکھے کہ میں اپݨے پاکستان دی زمین اپݨے افغانی بھائیاں واسطے استعمال نہ تھیوݨ ݙیساں۔ اور جیڑھا وی ملک دا مخلص لیڈر آندے، یا اوکوں مرا ݙتا ویندے یا اوکوں سزا ݙیوا ݙتی ویندی ہے۔ اور تساں